السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے سئیں۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ۔ تے دوستو، جیڑھی اڄ دی کہاݨی میں تہاݙی خدمت وچ پیش کریندا پیاں، اے نہایت ہی دلچسپ کہاݨی ہے۔ پاکستان بݨݨ کول پہلے دی کہاݨی ہے۔ جݙاں انگریز دا دور ہوندا ہئی تے پاکستان دے وچ ریاستاں ہوندیاں، جیویں کہ ریاست بہاولپور تے ایویں مختلف ریاستاں ہوندیاں ہن، نواب ہوندے ہن انہاں ریاستاں دے۔ تاں ریاست پٹیالہ دا جیڑھا نواب ہئی، اوندا ہک ماما ہئی کھڑک سنگھ۔ اچھا خاصا زمیندار ہئی، لوکاں دے فیصلے، پنچایتی فیصلے وی او کریندا ہوندا ہئی۔ اپݨی جاگیر دے کماں توں جیڑھے اکتا ڳئے تاں بس ہک جیڑھا اپݨے بھݨیجے کول ڳئے پٹیالہ، اوکوں آکھیس کہ یار ایویں ہے بھئی، سیشن جج صاحب دی کرسی ویہلی پئی ہے، سیٹ تے جج کونہی۔ تے میں جیڑھا نا، میں آہداں بھئی میں جج بݨ ونڄاں۔ اس ویلے، ہݨ تاں ڈپٹی کمشنر ہن، اس ویلے ڈپٹی کمشنر نہن ہوندے، اس ویلے انگریز دے دور وچ وائسرائے ہوندے ہن۔ تے اس آکھا بھئی ماما کہ توں ان پڑھ ہیں، تیری تاں تعلیم ہی کونی۔ اوں آکھیا یار توں میکوں وائسرائے در چٹھی لکھ ݙے۔ اوں چٹھی لکھ ݙتی وائسرائے در، میرا ماموں آندا پئے تے ایندی ہک نکی جیڑھی خواہش ہے پوری کرو۔ وائسرائے کول گھن ڳئے، چٹھی ونڄ ݙتی سی۔ اس آکھیا ناں؟ اس آکھیا جی کھڑک سنگھ۔ اس آکھیا تعلیم۔ اوں آکھیا جی تعلیم دا کیڑھا واسطہ ہے؟ میں کوئی اتھاں عدالت وچ ٻچے پڑھاوݨے؟ میں تاں فیصلے کرݨے۔ اوں آکھیا سردار صاحب بھئی کجھ نہ کجھ جیڑھا ہے، قانون دی تعلیم ضروری ہوندی ہے۔ اوں آکھیا یار ایویں ہے بھئی قانون منون دے تے چھوڑ پرے، میں بندے کوں ݙیکھ کے پرکھ وینداں کہ اے بندہ کیویں ہے۔ تے میری زندگی گزر ڳئی ہے، میں پنچایت وچ فیصلے کرینداں، میرا فیصلہ اڄ تک کݙاہیں غلط نہیں تھیا۔ ازما کے ݙیکھ گھنائے۔ تے تساں مہربانی کر کے تے میرے آرڈر جاری کرو۔ اوں آکھیا یار بھئی کیڑھی بحث کراں ہݨ میں انہاں نال، اے مہاراجے ہن اتھوں دے، ریاست انہاں دی ہے، مہاراجہ ڄاݨے ریاست آلا تے کھڑک سنگھ ڄاݨے۔ اوں آکھیا ہاں اے آرڈر ہن۔ او پٹیالے آ ڳئے، سیشن جج بݨ کے کمرۂ عدالت وچ پہنچ ڳئے ݙوجھی ݙیہاڑ۔ قدرتی پہلا پہلا کیس جیڑھا آندا ہے نا، او آندا ہے قتل دا۔ اے جیڑھلے اپݨی کرسی تے براجمان تھیندے تے ہک پاسوں چار مجرم کھڑوتے ہوندے ہن، ہک پاسوں ہک عورت کھڑی ہوندی۔ پولیس آلا فائل رکھدے اڳوں جی، اے چار بندے ہن، انہاں اس عورت جیندا ناں کرانتی کور ہے، اس دے شوہر کوں قتل کیتا ہے۔ او کرانتی کور کول سوال کریندا ہے، او آہدا جی اے ڳنے دے وچ لکے ٻیٹھے ہن چار بندے، جیڑھا سڄے پاسوں کھڑا ہے اس دے کول برچھا ہے، جیڑھا کھٻے پاسوں کھڑوتا ہے اس دے کول ݙاتری ہے، تے نال جیڑھے ݙو ٻئے کھڑے ہن انہاں کول سوٹے ہن، انہاں کٹ کٹ کے میرے گھر والے کوں مار چھوڑا۔ اوں آکھیا ہاں بھائی۔ اس آکھیا جی ایویں لڑائی تھئی ہے تے بس لڑائی دے وچ مارا ڳیا۔ تے اوں آکھیا بندہ تاں تساں ماری کھڑے وے نا، بدمعاش ہی وے نا۔ انہاں آکھیا جی اڄ بندہ ساݙے ہتھوں مر ڳیا۔ او فیصلہ لکھݨ لڳدا ہے تے انہاں دا اچانک وکیل اٹھی کھڑ ڳیا، کالا کوٹ پا کے، او آہدے رکو سئیں رکو۔ او آہدے ہاں بھائی۔ پولیس والے پچھدے اے کون ہے؟ اوں آکھیا جی اے انہاں دا وکیل ہے، صفائی ہے۔ اوں آکھیا ہاں وکیل کو توں کیا آکھݨا چاہندا ہے؟ او جی اے تاں بے گناہ ہن تے اے گناہگار نہیں تے اے زمین دا رولا ہئی تے زمین وی مجرم جیڑھے نے انہاں دی ہئی تے اے مقتول اتھاں چڳیا ہئی۔ اوں آکھیا توں انہاں دا وکیل ہے، اس آکھیا جے انہاں مطلب ہے، اس آکھیا کہ توں وی انہاں دا ساتھی ہے نا۔ او منہ نال اقرار کریندے پئن کہ اساں بندہ ماریا، توں آہدیں بے گناہ ہے۔ توں وی تے انہاں دا ساتھی ہے نا، توں انہاں دے نال کھڑا ہو۔ او نال کھڑو ڳیا۔ اس فیصلہ لکھا بھئی چار اے مجرم تے ہک انہاں دا وکیل، انہاں کوں کل صبح سویرے پھاسی ݙے ݙتی۔ اس چار مجرماں کوں تاں پھاسی تے لڑکایا، نال اوں وکیل کوں وی لڑکا چھوڑا ہے۔ اوندے نال تھیا اے ہے کہ کوئی وی مجرم ہویا، کوئی وکیل مجرم دے طرفوں پیش نہیں تھیندا، ݙر کھو بھئی اے تاں او جج ہے، اے تاں جنہاں نا وکیل کوں وی نال ٹنگ چھوڑیندا ہے۔ تے جرائم دی شرح یکدم تلے آ ڳئی۔ جیڑھے نال نال آلیاں ریاستاں ہن، اتھوں دے لوگ وی کھڑک سنگھ کول اپݨا فیصلہ گھن کے آندے ہن۔ اس دور دے وچ ہک محاورہ بڑا مشہور تھیا ہے کھڑک سنگھ دے بارے چ، کھڑک سنگھ کے کھڑکنے سے کھڑکتی ہیں کھڑکیاں، کھڑکیوں کے کھڑکنے سے کھڑکتا ہے کھڑک سنگھ۔ تاں دوستو، او جج ان پڑھ ہئی۔ ہݨ جیڑھے اے کالے کوٹ پا کے آ ویندن، جیڑھے اے وݙے وݙے مجرماں کوں انہاں دی گواہیاں، جھوٹیاں گواہیاں پویندن چا، جھوٹے اپݨا ثبوت وغیرہ کٹھے کریندن چا، انہاں کوں بری کروا گھندن، تو جرائم کیویں ختم تھیوے؟ جرائم تاں ختم نہیں تھی سڳدے۔ اے اڄ والے جیڑھے سارے جج صاحبان ہن، انہاں واسطے اے ہک روشن مثال ہے۔ تاں دوستو، انصاف جیڑھا نا، اے ہر معاشرے واسطے لازمی ہے۔ معاشرے دی تباہی اس ٹائم تھیندی ہے جس ٹائم انصاف نہ ملے۔ کہ ہݨ کتنے بدمعاش، ڈاکو، گینگ بݨ ویندن، کیوں بݨ ویندن؟ انہاں کوں انصاف نہیں ملدا۔ اگر انصاف ملے تاں انہاں کوں بندوق چاوݨ تے قانون کوں ہتھ گھنݨ دی کوئی ضرورت تاں کونی۔ میری گزارش ہے، اے جیڑھے سارے وکلا برادری ہے، اے اپݨی فیس دے چکر دے وچ مجرماں دی پشت پناہی کریندن، انہاں کوں چھڑواوݨ وچ اے اپݨا کردار ادا کریندن۔ حالانکہ انہاں دا حق بݨدا ہے کہ جیڑھا قتل the case تھی ڳیا، کہیں دی عزت لٹݨ the case تھی ڳیا، اے جیہے کیس دے وچ تے انہاں کوں پیش ہی نہیں تھیوݨا چاہیدا۔ وکیل آکھے، بھائی جان، میں اے کیس he نہ لڑدا۔ یقین کرو، اگر وکیل ایݙے وݙے مجرماں the case لڑݨ توں انکار کر رہے ہن، ریشو یکدم تلے آ ویسی۔ سارے اپݨے شہر دے وچ ہک بندے، ہک وکیل تے اس دے بیٹے کوں قتل کیتا ہئی۔ تے یقین کرو بھئی، اتھاں کوئی وکیل اس the case نہیں گھندا۔ مجبور تھی کے او وت جھنگ گھن ڳئے ہن کیس، جھنگ او چلائی تے وت او سزائے موت ہے ہن بندے۔ تاں مقصد اے ہے کہ جتنے سارے وکلا برادری ہے، ساری گزارش اے ہے، دست بستہ گزارش اے ہے کہ مہربانی کر کے اے جرائم پیشہ جیڑھے لوگ ہن، انہاں دا ساتھ نہ ݙیو۔ جی دوستو، اے ہئی اڄ دی کہاݨی، بڑی دلچسپ ہے۔ تے کل انشاءاللہ ہک نویں کہاݨی نال دوستاں دی خدمت وچ پیش تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔